پہلے نعت مقبول رسول پڑھدے پئے ہن حاجی اللہ بخش طاہر صاحب، تے ہݨ میں دعوت کلام ݙیساں منشی اللہ یار دے پوتے زبیر احمد ڄائی ایڈووکیٹ، آون تشریف تے اپݨا کلام۔ منشی رسول بخش عرف منشی۔ صاحب جناب کلام پڑھ کے ساݙا روح منور کیتی۔ ٻہوں اچھا کلام ہے، نعت مقبول۔ ماشاءاللہ، ایمان تازہ تھئے۔ خوش آمدید آکھساں، کافی عرصے بعد۔ اوندے نکھڑݨ دا غم کیا آکھاں۔ واہ واہ۔ مہربانی سائیں۔ اوندے نکھڑݨ دا غم کیا آکھاں، جند جوکھیں وات ݙتی۔ آہا۔ کیا بات۔ میݙے سمجھ دا سوجھلا چاتی ڳے، ایویں کالی رات ݙتی ڳے۔ واہ واہ، واہ واہ۔ میݙے سمجھ دا سوجھلا چاتی ڳے، ایویں کالی رات ݙتی ڳے۔ کیا بات۔ اوندا بھار نی چٻدا میݙے توں، جیڑھی دلبر ڈاٹ ݙتی ڳے۔ کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ اچھا، اچھا، واہ۔ اوندا بھار نی چٻدا میݙے توں، جیڑھی دلبر ڈاٹ ݙتی ڳے۔ کیا تخیل ہے۔ نی یار زبیر اڄ جیوݨ دا۔ اڄ اللہ بہتر۔ کیا بات۔ نی یار۔ نی یار زبیر اڄ جیوݨ دا، میݙے سر سکرات ݙتی۔ آہا، کیا کہنے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات۔ نی یار زبیر اڄ جیوݨ دا، میݙے سر سکرات۔ بہت۔ واہ واہ زبیر بھائی، واہ واہ۔ کمال، کمال۔ غزل ہے۔ ارشاد۔ میکوں میݙی زندگی دے کم کار ٻہوں ہن۔ واہ۔ اچھا۔ میکوں میݙی زندگی دے میکوں میݙی زندگی دے کم کار ٻہوں ہن۔ رشید صاحب، جوانی تے میں تے ستم بھار۔ کیا بات۔ کیا بات۔ مہربانی، مہربانی بھٹی صاحب۔ جوانی تے میں تے ستم بھار ٻہوں ہن۔ میݙی کیا اوقات تیݙے سامݨے سئیں۔ واہ۔ میݙی کیا اوقات تیݙے سامݨے سئیں۔ میݙا ہکو توں ہے تیݙے یار۔ آہا، کیا کہنے، کیا کہنے۔ مکرر، سئیں مکرر۔ دوبارہ پڑھیے۔ میݙی کیا اوقات تیݙے سامݨے سئیں۔ میݙا ہکو توں ہے تیݙے یار ٻہوں ہن۔ کیا بات ہے۔ چفیروں اندھارا ہجر دا جو لڳدے۔ چفیروں اندھارا ہجر دا جو لڳدے۔ زمانے دے لارے بے اعتبار ٻہوں ہن۔ کیا؟ زمانے دے لارے بے اعتبار ٻہوں ہن۔ میں ہر ویلے دلبر تیݙی راہ بھلینداں۔ واہ۔ میں ہر ویلے دلبر تیݙی راہ بھلینداں۔ منینا جو تیݙے طلبگار۔ کیا کہنے، کیا کہنے۔ تاڑیاں۔ بہت اچھے، بہت اچھے زبیر بھائی۔ میں ہر ویلے دلبر تیݙی راہ بھلینداں۔ منینا جو تیݙے طلبگار ٻہوں ہن۔ اور زمانے دے وچ بس پسنداں دے کوئی کوئی۔ ہائے ہائے۔ تمام دوست اور شاعر حضرات دی نذر شرکت، بیدر صاحب جنہاں دا خاص طور۔ زمانے دے وچ بس پسنداں دے کوئی کوئی، نتاں لوک سوہݨے تاں چودھار ٻہوں۔ زمانے وچ بس پسنداں دے کوئی کوئی۔ دے وچ بس پسنداں دے کوئی کوئی، نتاں لوک سوہݨے تاں چودھار ٻہوں ہن۔ میں لاچار تیݙی محبت دا ہاں سئیں، بیدر سئیں۔ واہ۔ میں لاچار۔ محبت عقیدت دا اظہار کریندا بیٹھاں۔ واہ بھئی واہ۔ کہ میں لاچار تیݙی محبت دا ہاں سئیں، اتھاں لوبھ لالچ دے لاچار۔ کیا بات۔ اتھاں لوبھ لالچ دے لاچار۔ لاچار ٻہوں ہن۔ اور مقطع عرض ہے، میکوں بھولا بھالا زبیر عشق کیتے۔ شاہ صاحب، میکوں بھولا بھالا زبیر عشق کیتے۔ زبیر عشق کیتے، مگر میݙے دشمن سمجھدار ٻہوں۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بھولا بھالا سمجھدار، بہت۔ زبیر عشق کیتے، مگر میݙے دشمن سمجھدار ٻہوں ہن۔ کیا بات۔ میکوں میݙی زندگی دے کم کار ٻہوں ہن، جوانی تے میں تے ستم وار ٻہوں ہن۔ بہت اچھے، بہت اچھے جی، بہت اچھے جی۔ اور آخری ݙاݙے سئیں دے کلام سئیں پڑھنے۔ منشی رسول بخش صاحب دی یاد تازہ کرنی ہے۔ اور فرمائش وی ہے، طبیعت تھوڑی ناساز ہے، صحت دی دعا۔ اللہ مہربانی کرے۔ عرض کیتے سئیں، جیݙا آکھے ٹر، جیݙا آکھے ٹر، اوڑک تاں وی جھک ویسیں۔ واہ۔ جیݙا آکھے ٹر، جیݙا آکھے ٹر، اوڑک تاں وی جھک ویسیں۔ جیݙا ودھیا ونڄ، جیݙا ودھیا ونڄ، کہیں حد تئیں ونڄ کے رک ویسیں۔ من ماساں دے ودے چئی جیݙے، من ماساں دے ودے چئی جیݙے، جݙاں لڳسی بکھ توں سک ویسیں۔ دنیا فانی منشی یارا، دنیا فانی منشی یارا، وچ قبر دے ہک ݙینہہ لک۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے سئیں۔ ہک ݙینہہ لک ویسیں۔ مہربانی سئیں۔ اور عرض کیتے سئیں کہ ایݙا نک نہ چھک متاں نک تھیویں۔ اچھا۔ نک نہ چھک متاں نک تھیویں۔ ایݙا نک نہ چھک متاں نک تھیویں۔ ای رنگت رنگ تے بھل نہ تھی بے مل نہ۔ ای رنگت رنگ تے بھل نہ تھی بے مل نہ تھی۔ تئیں جھے کئی وڑ قبراں ڳے، سݙ آپ کوں چن بلبل نہ تھی بے مل نہ۔ آہا، کیا بات، کیا بات۔ اپݨے آپ کوں جھل کے رکھ، کہیں بے زورے تے تل نہ تھی بے مل نہ۔ رل ہک ݙینہہ منشی یار ویسیں، آ فخر دے وچ توں رل نہ تھی بے مل نہ۔ آہا، کیا بات، کیا بات۔ کیا بات۔ آندا ہیں تے ٻاہندا کیوں نیں؟ اللہ بھائی صاحب، آندا ہیں تے ٻاہندا کیوں نیں؟ کیہاں پئے ویندا تیکوں شک اے، اے کئی حق اے۔ کیا بات۔ کیا بات۔ کیہاں پئے ویندے تیکوں شک اے، اے کئی حق اے۔ اساں ڄاݨدے ہیں توں اچا نی، تیݙی اچی نی پوندی، تیݙی تک اے، اے کوئی حق اے۔ واہ سئیں واہ۔ اساں او نی سئیں جنہاں تیکوں کئی پلوایا ہوسی، فرق اے، اے کوئی حق اے۔ آ منشی یار نال ٻہیں، نکو ڈھانڈھا تیݙا نک اے، اے کوئی حق اے۔ آہا، کیا بات۔ منشی یار دے نال ٻہیں، نکو ڈھانڈھا تیݙا نک اے، اے کوئی نک اے۔ اور آخری فرمائش دوبارہ، میݙا پنجواں چھیواں پروگرام ایسے کیتے نے کہ ہاسے کہیں دے ناں ݙیوݨائت اساں۔ واہ۔ مشہور زمانہ غزل میݙے ݙاݙا سئیں۔ ݙوہڑا سئیں۔ ݙوہڑا۔ جی، ݙوہڑا۔ واہ بھئی واہ۔ ہاسے کہیں دے ناں ݙیوݨائت اساں، نسے بھاݨیے پاسا کر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ واہ، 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 واہ۔ واہ بھئی واہ۔ ساݙے سر تے کہیں نی چھاں کیتی، ساݙے سر تے کہیں نی چھاں کیتی، پراں آلے تھی، پراں آلے تھی بے پر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ ساݙے سر تے کہیں نی چھاں کیتی، پراں آلے تھی بے پر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ شالا سڄݨ، مہربانی نوازی صاحب۔ شالا سڄݨ پئے وسن خوش ول ول، اساں جیندے جی بس مر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ شالا سڄݨ پئے وسن خوش ول ول، اساں جیندے جی بس مر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ اور مقطع عرض ہے ارشاد۔ کہ جݙاں منشی یار نی راضی کہیں توں، جݙاں منشی یار نی راضی کہیں توں، چھوڑ اپݨا اساں گھر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ مہربانی۔ مہربانی صاحب، بہت اچھے۔